اسلام عليڪم دوستو ڊراما سوپ سيريل پاپ نگر جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيڻ وارو آهي ڇا ٿيندو ڇا رئيس بالاچ خان جيڪو آهي منٺار ۽ راڻي کي آزاد ڪرائڻ ۾ ڪامياب ٿي ويندو ڇا بالاچ خان کي جيڪو آهي خبر پئجي ويندي ته منٺار ۽ راڻي ڪٿي آهن ڇا جيڪو آهي جبل منٺار ۽ راڻي کي جيڪو آهي آزاد ڪري ڏيندو ۽ انهن کي جيڪو آهي بالاچ خان جي حوالي ڪندو ڇا جيڪو آهي ڇا سوڀا راڻي ۽ منٺار کي جيڪو آهي آزاد ڪرائي ۽ پنهنجي پناهه ۾ رکندو ۽ بالاچ خان جي حوالي ڪندو ان تفصيل ڄاڻڻ کان پهريان جيڪڏهن توهان اسان جي چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب ڪندا ۽ گهنٽي جي بٽڻ کي پريس ڪري آل تي ڪلڪ ڪندا تاڪه هر نوٽيفڪيشن اوهان ڀائرن تائين پهچي سگهي ان سان گڏ اسان جي وڊيو کي لائڪ ڪندا دوستو اوهان جي لائڪ ڪرڻ سان اوهان جو ڪو بيلنس نٿو ڪري پر اسان جي ڪافي حوصلا افزائي ٿئي ٿي دوستو هلون ٿا ڊرامي جي طرف دوستو ڊراما سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڪافي مزو ٿيڻ وارو آهي دوستو اوهان کي ڏيکاريو ويندو ته رئيس بالاچ خان پنهنجي منشي کي حڪم ڏيندو ته هاڻي ڪنهن به حال ۾ ڇا به ٿي پئي هر حالت ۾ مرون يا جيئون پر اسان کي جيڪو آهي بنٺار ۽ راڻي کي جيڪو آهي ڳولڻو آهي ۽ ان کي جبل کان آزاد ڪرائڻو آهي ۽ جيڪڏهن بنٺار ۽ راڻي جبل وٽ نه آهن ته اسان کي ٻئي طرف ڏسڻو آهي جنهن تي منشي چوندو ته ها رئيس بالاچ خان اسان ته اوهان جي حڪم جا جيڪو آهي پوڄاري آهيون جيڪڏهن اوهان حڪم ڏنو آهي هاڻي اسان هر حال ۾ جيڪو آهي راڻي ۽ منٺار کي ڳولي اوهان جي سامهون جيڪو آهي پيش ڪنداسين جنهن تي بالاچ خان چوندو ته بلڪل مان ائين ئي چاهيان ٿو ۽ جيڪڏهن اوهان انهن کي پيش نه ڪيو ته پوء اوهان منهنجي غصي کان واقف آهيو ۽ هوڏانهن دوستو توهان کي ٻڌايان ته منٺار ۽ راڻي جيڪو آهي هاڻي في الحال اڃا بالاچ خان کي هٿ نه ايندا ۽ هوڏانهن دوستو توهان کي ٻڌايان ته انهن کي جبل وٽ به منٺار ۽ راڻي واريون نه راڻي وارا نه آهن منٺار جيڪو آهي منٺار ۽ راڻي وارن کي جيڪو آهي ايندڙ ايپيسوڊن ۾ اوهان کي ڏيکاريو ويندو ته وڌ کي اهي منٺار ۽ راڻي وارا ملي ويندا ۽ پوء اهو پنهنجي ڳوٺ وٺي ايندو ۽ انهن کي پناهه ڏيندو ۽ انهن کي چوندو ته توهان کي گهٻرائڻ جي ڪا به ضرورت نه آهي مان جيڪو آهي پنهنجي جان سان کيڏي به توهان جي حفاظت ڪندس، اوهان محفوظ هٿن ۾ آهيو، جيڪڏهن اوهان منهنجي هٿن ۾ آيا آهيو ته هاڻي مان اوهان کي ڪڏهن به بالاچ خان جي حوالي نه ڪندس، چاهي منهنجي جان ئي ڇو نه هلي وڃي. ۽ جنهن تي جيڪو آهي منٺار چوندو ته مون کي اوهان ۾ اها ئي اميد هئي، مان جيڪو آهي اوهان تي جيڪو آهي ڀروسو ڪري هتي رهان ٿو ۽ مون کي يقين آهي ته اوهان منهنجي حفاظت ڪندا. دوستو اسان جو هي رپورٽ ڪيئن لڳو پنهنجو قيمتي راء ضرور ڏيندا اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا وٺندا اجازت الله.